اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہک دفعہ سوہݨے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولوں ہک اعرابی شخص آئے، آ کے آہدے، اے محمد، اگر توں اللہ تبارک و تعالیٰ دا سچا رسول اور نبی ہئیں تاں میکوں کوئی نشانی ݙکھلا۔ اللہ تبارک و تعالیٰ دے سوہݨے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے مسکرا کے فرمائے، اے اعرابی شخص، سامݨے کھڑے درخت کوں آکھ تیکوں اللہ دا رسول پیا سݙیندے۔ قربان جاواں، میرے آقا کریم دا پیغام جݙاں ونڄ کے پہنچائے نے، اعرابی شخص نے ونڄ کے درخت کوں آکھے تیکوں اللہ تبارک و تعالیٰ دا رسول پیا سݙیندے۔ او درخت ہلݨ لڳے، کہیں ویلے دائیں، کہیں ویلے بائیں، او چنڳی طرح تے اپݨا رڳاں کڈھݨ دے بعد، درخت ہلݨ دے بعد، واپس صحیح نکلݨ دے بعد آ کے میرے سوہݨے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے سامݨے آ کے کھڑ ڳئے۔ اور آقا کریم صلی اللہ علیہ وسلم کوں اعرابی شخص آہدے، سوہݨا، ایکوں آکھو دوبارہ اے درخت ولا اپݨی جاہ تے ونڄے۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے دوبارہ حکم ݙتے، درخت دوبارہ ولا واپس وی اپݨے قدمیں تے چلدا ہویا ونڄ کے اپݨی جاہ دے اتے کھڑ ڳئے۔ قربان جاواں، جݙاں ایں چیز کوں اعرابی شخص نے ݙٹھے، فرمائے سی، سوہݨا، میں تہاݙا کلمہ وی پڑھداں اور میکوں اجازت ݙیو کہ میں تہاکوں سجدہ کرݨ چاہنداں۔ لیکن میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمائے، سجدہ اللہ تبارک و تعالیٰ دی ذات کوں کرݨے، سجدے دی اجازت اللہ تبارک و تعالیٰ دے محبوب نے نہیں ݙتی۔ ول اوں نے بوسے دی اجازت منگی، آقا کریم نے بوسے دی اجازت ݙتی۔ ول اوں نے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے ہتھاں مبارک کوں بوسہ ݙتا۔ قربان جاواں، آپ دی حکومت درختیں تے وی ہئی۔ اللہ تبارک و تعالیٰ نے آپ کوں ہر چیز دا نبی بݨا کے بھیجا ہئی۔ میرے آقا کریم دے درخت وی حکم منیندے ہن۔ اللہ تبارک و تعالیٰ اساں سارے مسلمانیں کوں وی سوہݨے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال پکی سچی محبت کرݨ دی توفیق عطا فرماوے۔ دوستو، اگر میری اے چھوٹی جئی ویڈیو تہاکوں اچھی لڳی ہووے تاں ایکوں شیئر وی کریسو اور میرے چینل خرم لطیف کوں سبسکرائب کر گھنسو، تاکہ ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچدی رہوے۔ گھنٹی دے بٹن کوں فوراً دبا گھنسو۔ اللہ تبارک و تعالیٰ نیک عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔ اساں سارے مسلمانیں کوں راہ ہدایت نصیب فرماوے۔ میں دعا کرینداں، اللہ تبارک و تعالیٰ دیس اور پردیس وچ رہݨ والے سارے مسلمانیں بھراویں دی اللہ پاک حفاظت فرماوے۔ جتھاں جتھاں دوست سارے رہندے پن، ساریاں کوں میری طرفوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔